الحمد لله الحمد لله وكفى وصلاة على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت أهل البيت ويطهركم تطهيرا صدق الله مولانا العظيم بلغنا رسوله النبي الكريم الأمين المكين الرؤوف الرحيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبر وآمرا مخاطبا للمؤمنين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما عزودہ ہر عاشق کچھ ہی آواز نہ درشی پڑے گا صلاة دم دم ورد پکاونا اے مولا علی دا دم دم ورد پکاونا اے مولا علی دا سنیاں نے ذکر سناونا اے مولا علیدہ جڑا ذکر کرن آیا تیرا محبت نال آواز ہونی چاہیے سنیاں نے ذکر سناونا اے مولا علیدہ سنیاں نے ذکر سناونا اے مولا علیدہ ساڈا مال تران علی اے ساڈی جند تے جان علی ساڈا مان تران علی ساڈی جند تے جان علی او ساڈی جند تے جان علی گج وج جشن مناونا مولا علیدہ گج وج جشن مناونا اے مولا علیدہ مولا علیدہ مولا علیدہ مولا علیدہ مولا علیدہ گج وج جشن مناونا اے مولا علیدہ کل ولیاں دا پیر علی اے کل ولیاں دا پیر علی اے نبیاں دے پیر دا ویر علی اے کل ولیاں دا پیر علی اے نبیاں دے پیر دا ویر علی اے نبیاں دے پیر دا ویر علی اے
رب نال یاروں یرانا اے مولا علی دا رب نال یاروں یرانا اے مولا علی دا رب نال یاروں یرانا اے مولا اللہ تعالیٰ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد حضور نبی کریم رؤوف الرحیم نورِ ذات لم یزل رازدار ما اوحا شاہد ما تغا شب اسرت دھولا عرب و عجم دے والی فخر الانبیاء سید الانبیاء امام الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ عالیہ چھدیہ عقیدت پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام بزرگو دوستو عزیز نوجوان ساتھیو عزیز بھائیو اسٹیج دی زینت میرے مسلک دا اثاثہ میرے مسلک دا سرمایہ میرے مسلک دی بہار حضرات علماء ذی وقار کافی تعداد اندر تشریف فرمانے یقیناً میرے تو ہر اعتبار نال ہر لحاظ نال سینئر علماء کرام تشریف فرمانے نعت خوان حضرات تشریف فرمانے اور مشائخ عظام تشریف فرمانے وقت کافی بیت گیا بس میں جلدی جلدی اپنی بات دا آغاز کرنا چاہنا تسی دعا فرماؤ اللہ میری زبان تے کلمت الحق جاری فرمائے اللہ میں صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے اور توانو میں سن سنا کے میرا اللہ عمل دی توفیق عطا فرمائے سب تو پہلے میں اپنے خالق و مالک جل وعلا دا شکر ادا کرنا جس نے وعدہ پورا کرن دی توفیق عطا فرمائی میں پہلی مرتبہ اس علاقہ دے اندر حاضر ہویا اللہ میری حاضری قبول فرمائے اور بلکہ تسی جنہیں حضرات آئے بیٹھی ہو جنہیں قدم چل کے آئے ہو میں ممبر رسول تے بیٹھ کے دعا کرنا اللہ ہر قدم دے عوض ہر قدم دے بدلے سب نو کروڑا نیکیاں عطا فرمائے عزیزان گرامی میں اپنی بات دا آغاز اس جملے نہ کرنا چاہنا اور یہ جملہ میری پہچان بلکہ میری ساری گفتگو دا نچوڑ ساری گفتگو دی جان ہے کائنات اندر جس نو جو کچھ بھی ملے ہے حسنین کریمین دے نانا جان دا صدقہ ملے ہے بس تہاڈا تھوڑا جہا سنن دا انداز بدل جائے نا تے انشاءاللہ میرے سنان دا انداز بھی ضرور بدل دا جائے گا حاضری میری پہلی ہے تے سنیا بڑا سی کہ راولپنڈی دے اندر بڑا ذوق ہے میرے بڑے پیارے بھائی علامہ زاہد سلیم صاحب نے مینوں حکم فرمایا انہوں نے کہا تسی ذوق ویکھو گے تے تہاڈا دل خوش ہوئے گا تسی اپنے علاقے دیاں تعریفاں کردے رہندے ہو ساڈے علاقے دا وی ذوق ویکھو یہ تے ہن اگے چل کے پتہ لگے گا ابتدا چ تے تساں ویسے واہ واہ ڈنڈی ماری ہے تے میں بھی آ کے چلو کوئی گل نہیں میں کلہ ہی پڑھ لینا خیر ہی سنا خان حضرات بھی تشریف فرمانے تے ماشاءاللہ اسٹیج علماء نال بھریا ہے ویسے بھی جڑا اہل سنت و جماعت دا اسٹیج ہے لوکل نہیں یہ بڑا ذمہ داری والا اسٹیج ہے تے میں لوکل بات کرن دا ویسے بھی قائل نہیں انشاءاللہ بڑی اپنی میں گفتگو نو بڑا سلیس کراں گا بالکل سادہ کراں گا تاکہ میرے ہر بزرگ میرے ہر بھائی بچیاں نو بھی میری گل نہیں سمجھ آئے کہ میں آخر اتنا لمبا چوڑا سفر کر کے کتے ہو ضلع گجراں والا اس تو اگے منڈی کاموں کی تو میں حاضر ہویا تے بس وضو کیتا ہے تے سیدھا حاضر ہو گیا تے ہن ویسے ایک گل مینوں دس دیو تھک تے نہیں جے گئے ماشاءاللہ چلو بزرگ نہ بھی بولن کوئی گل نہیں ہوندی بندہ بیمار ہوئے کوئی گل نہیں لیکن بندہ نوجوان بھی ہوئے جوان منڈا ہوئے تے اینج ہولی ہولی نہ لوے کوئی مزے والی گل نہیں تے اے ذکر ہی ایسا ہے جڑا اندر دیاں بیماریاں ختم کردا ہے ذرا گج کے بولو سبحان اللہ ذرا تھوڑی جی سستی اور دور ہو جائے ذرا محبت نہ بولو سبحان اللہ اچھا میں انج کہہ لینا جڑا ہور اچھی بولے نا زور نال اج رات جا کے سو جائے تے مولا علی پاک دا دیدار نصیب ہو جائے واہ واہ سبحان اللہ اچھا جڑا ہور اس تو بھی اچھی بولے نا
مولا علی دا بھی دیدار ہوئے تے سیدہ زہرہ تے بابا دا بھی دیدار ہو جائے. واہ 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 بالکل تسی بولے چالے ہو فقیر کو دعاواں ہی لبیاں نے نا بس انجی بولتے رہو گے تے انشاءاللہ میں بھی دعاواں دیندا رہاں گا بلکہ میں جڑا سفر کر کے آیا تے مسافر دی دعا ویسے ہی قبول ہوندی ہے تے مسافر بھی ہاں بڑی دوروں آیا تے تہاڈا صرف ذوق دا طالب ہاں میری غذا ہی بس ایہی ہے کہ حضور دے ذکر دا ذوق مل جائے تے میری طبیعت جویں جویں تسی بولتے جاؤ گے انشاءاللہ تسی ویکھدے جاؤ گے گلا آپ ہی کھلدا جائے گا تے کچھ ساؤنڈ بھی ماشاءاللہ مدنی ہوے. اے ساریاں اللہ دا شکر ادا کریا کرو اے ساریاں نسبتاں اللہ نے سانو دتیاں نے اے ساریاں نسبتاں ساڈے حصے وچ آئیاں نے ورنہ اوتھر تے شاہی کوئی نہیں. میری پاک محفل چ کسے اور غیر دا نام لینا وی گوارا نہیں کرتا. اسی شان گرامی میں جملہ عرض کیتا کہ کائنات اندر جس نوں جو کچھ بھی ملیا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی وجہ تو ملیا ہے حضور دا صدقہ ملیا ہے. اور میرا دوسرا جملہ اے وے اسی اہل سنت و جماعت نے جس نو بھی اپنا امام اپنا رہنما اپنا قائد اپنا شیخ اپنا پیر بالخصوص اس لفظ تے غور کرنا ذرا اپنا پیر جنو بھی منے ہیں اپنا شیخ جنو بھی منے ہیں چونکہ اج کل بڑے رولے پے ہیں بڑیاں انہاں لوگاں نے ساڈے مسلک نو بڑا داغدار کر کے رکھ چھڑے اور سادہ ذہن دے بھولے پالے سنی بیچارے وہ بھی پریشان ہو جاندے نوں آندے نے جی ساڈا مسلک ایویں دا ہے جدے وچ جناب پیر صاحب نوں سامنے کھڑا کیتا تے پہلا کلمہ بھی نہیں ہوندا پیا جو چرساں پین والے تے پنگا پین والے تے جناب شراباں پین والے تے تارک سنت و شریعت یہو جے ساڈے پیر نہیں. میں دسن لگا پوری ذمہ داری نال کر رہے ہاں جملہ سنو پھر میں دی وضاحت کراں گا. اسی جدے نال وی پیار کرنے ہاں جدے نال وی محبت کرنے ہاں جنوں وی اپنا شیخ مننے ہاں لوگو نہ تے اساں اودی جائیداد ول ویکھی ہے نہ اودی پراپرٹی ول ویکھی ہے اودے کارخانے اودیاں فیکٹریاں اودی اے جائیداد انہاں چیزاں ول نہیں ویکھیا. اللہ دی عزت دی قسم اٹھا کے آنا اور بالکل واضح لفظ کہنا چاہنا لوگو اسا جدے نال بھی پیار کیتا ہے اکو ہی وجہ ہے جدی نسبت زہرا دے بابا نال ہو گئی جدی نسبت حضور علیہ السلام نال ہو گئی بس اسی اودے نال پیار کرنے ہاں اسی اودے نال محبت کرنے ہاں اودے گیت گانے ہاں تے جدی نسبت حضور دے نال نہیں او پاویں جویں دے مرضی جبے تے کبے پا کے آ جائے اسی جبیاں تے کبیاں دے اس لباتے دے قائل نہیں اسی تے نسبت رسول وال ویکھنے ہاں. اور مینوں ایک بڑا پیارا واقعہ یاد آ گیا ایز اے اسرا صرف ایز اے اشارہ دے کے بس جلدی جلدی اپنے اصل موضوع دی طرف بڑھنا چاہنا اور یہ بہت ضروری ہے بہت ضروری ہے. میاں شیر ربانی رحمت اللہ تعالی علیہ آپ دے کول ایک بندہ آ گیا ولی دی پہچان تو اندازہ ہو جائے گا کہ ولی کون ہوتا ہے. اج کل بڑیاں شبدہ بازیاں تے بڑیاں ڈرامے بازیاں چل رہی ہیں ولی کون ہوتا ہے. میاں شیر ربانی رحمت اللہ تعالی علیہ تاجدار شیرپور شریف آپ دے کول ایک بندہ آ گیا چند راتاں گزاریاں گزارن تو بعد واپس جان لگا چند راتاں چند دن گزارے جدو واپس جان لگا تے میاں شیر ربانی رحمت اللہ علیہ فرمان لگے بیلیا تو اینیا راتاں بھی میرے کول ٹھہرے ہیں اینے دن بھی گزارے نے اپنے آنے دا مقصد بیان نہیں کر پایا آیا کدھر سا. آندا بابا جی چھڈو جڑے کم آیا سا ہویا ہی نہیں او کم ہویا ہی نہیں. فرمایا کی مطلب. آندا جی حضور میں تے تہاڈا بڑا نام سن کے آیا سا کہ بڑے وڈے اللہ دے ولی نے بڑے پہنچے ہوئے بزرگ نے پہنچے ہوئے بزرگ سمجھدے ہو نا پہنچے ہوئے بزرگ نے. حضور میں سوچ کے سن کے آیا کہ تسی بڑے پہنچے ہوئے بزرگ ہو تے تواڈے چوں مینوں کوئی کرامت نظر آئے گی. فرمایا پھر اندا بابا جی چھڈو مینوں کرامت نظر ہی نہیں آئی. آ فرمان لگے اچھا جان والے پھر ایک گل دا جواب سانوں بھی دیندا جا ایک گل دا جواب سانوں بھی دیندا جا. اندا جی حضور دسو. فرمایا تو جنیاں راتاں اے گل چھا پلے بن لی میں سمجھاں گا میرا اتنا لمبا چوڑا سفر کرن دا مل پیا گیا. سبحان
میاں شیر ربانی رحمت اللہ علیہ فرمان لگے میرے حضرت فرمایا کرتے ہوں سن جنہ کما واسطے اسی نہ مسند تے بیٹھے ہاں انہ کما واسطے لوگ سارے کو آدھے ہی نہیں جنہ کما واسطے اسی نہ مسند تے نہیں بیٹھے انہ کما واسطے ہر بندہ ٹریا ہے اج ہر بندہ جا کے پیر دے آستانے تے آندا ہے پیر جی دعا کرو کاروبار ٹھیک ہو جائے خلاصہ مل جائے خلاصہ مل جائے خلاصہ مل جائے ہر بندہ دنیا دیا چیزاں منگے تے میرے حضرت فرمایا کرتے سن خواجہ خواجگان دادا چولہا شریف خواجہ نور محمد چولہا رحمت اللہ علیہ فرمانے سن او لوگو ایڈی وڈی بارگاہ جو جا کے ایڈیاں چھوٹیاں چھوٹیاں چیزاں نہ منگیا کرو ہر بندہ جا کے اندر پیر جی دعا کرو خلاصہ مل جائے خلاصہ مل جائے کدی کسے جا کے یہ بھی آخری پیر جی دعا کرو میری آخرت بہتر ہو جائے واہ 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 کدی کسے جا کے بھی آکھیا پیر جی دعا کرو میری آخرت بہتر ہو جائے میری قبر روشن ہو جائے جتھے نہ ماں نے کم ہونا ہے نہ باپ نے کم ہونا ہے نہ بھائی نے کم ہونا ہے نہ یارہ نے کم ہونا ہے نہ وزیر کم ہونے نے نہ مشیر کم ہونے نے نہ کسے صدر نے کم ہونا ہے اوتھے بھی کم ہونا ہے تے میرے مصطفیٰ دی محبت نے ہونا ہے جنہیں محفلہ جنہ دے نام دیاں صدائے بیٹھے ہو نا بس انہ نہیں کم ہونا ہے ایسے واسے سی محفلہ صدانے آئی مقصد ہے بات انہ نکل جی عرضے کر رہے ہیں میاں شہر ربانی رحمت اللہ علیہ فرما لگے بے لیا تو جنہیں راتا میرے کو گزاریاں نے جنہیں دن میرے کو گزارے نے میں نے اس بات دے جواب دے میرا کوئی بھی عمل اٹھنا بینا چلنا پھرنا کھانا پینا نبی کریم علیہ السلام دی سنت خلاف ویکھی ہے حضور دی سنت دے خلاف ویکھے ہاتھ جوڑ کے آندے بابا جی اللہ دی قسم ہے تساں پانی پیتا تے حضور دی سنت دے مطابق کھانا کھاتا ہے تواڈا اٹھنا بہنا سارا کچھ مصطفی جان رحمت علیہ السلام دی سنت دے عین مطابق ہے تے میاں شیر ربانی مسکرا کے فرمان لگے ظالما پھر اے تو وڈی کرامت کیڑی لبدا پھرنا ہے اس تو وڈی کرامت کیڑی لبدا پھرنا ہے کدا انتظار کر رہے ہیں معلوم ہویا چرساں پین والا پنگا پین والا تے تار کے سنت و شریعت تے قرآن و حدیث دا انکار کرن والا تے نہ خود نماز پڑھے نہ مریداں نوں تلقین کرے نہ خود قرآن پڑھے نہ مریداں نوں تلقین کرے لوگو اہل سنت و جماعت دا ایسے پیراں نال کوئی واسطہ نہیں آتنو دسو ساڈا تعلق انہاں نال ہے جنہ زہد کمایا تے زہد الانبیاء بابا فرید بن گئے ساڈا تعلق انہاں نال ہے جنہ نظر اٹھائی تے 90 لاکھ کلمہ پڑھا کے حضور دا غلام بنا چھڑے نظر اٹھائی تے 90 لاکھ کلمہ پڑھا چھڑیا اے وے اور اے سارا کچھ کیویں ملدا ہے کی محمد سے وفا تو نے تو ہم دی ہیں اور میں اس تو حساس جملہ کرن لگا اس تو حساس جملہ اسی کدی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا نام نہ لیندے جے نسبت حضور دے نال ہوندی جے نسبت میرے آقا دے نال ہوندی کدی حضرت عمر فاروق دا نام نہ لیندے جے نسبت حضور دے نال ہوندی کدی حضرت عثمان غنی دا نام نہ لیندے جے نسبت حضور دے نال ہوندی کدی علی علی نہ کر دے جے نسبت حضور دے نال ہوندی اساں تے کالے رنگ دے حضرت بلال نو منے ہیں تے نسبت رسول دی وجہ تو منے ہیں اچھی بولو سبحان اللہ ذرا سوک دا مظاہرہ کر کے بولو سبحان اللہ ہاں بس تھوڑی جی ایک کو تیز کر دیو ماشاءاللہ باقی ٹھیک ہے بارہ عزیز دانے گرامی بعد دونا نکل جائیں سی جتنا پیار کیتے ہیں امام الانبیاء دی نسبت دی وجہ تو ابو بکر صدیق نہ پیار کرنے ہاں حضور دی نسبت دی وجہ تو فاروق اعظم نہ پیار کرنے ہاں حضور دی نسبت دی وجہ تو عثمان غنی نہ پیار کرنے ہاں حضور دی نسبت دی وجہ تو مولا علی تے گیت گانے ہاں حضور دی نسبت دی وجہ تو میں بڑی سادی گل کر رہا ہاں بالکل سادہ ادھر ود سادہ الفاظ میرے کوئی نہیں جڑے میں پیش کرنا پیا کدی حضرت ابو ہریرہ دا نام لے لیندے
دے جے نسبت امام الانبیاء نہ نہ ہوندی سعد بن ابی وقاص نہ پیار کرنے آ ابو عبیدہ بن جراح دا نام لینے آ عبداللہ ابن عباس دا نام لینے آ عبداللہ ابن مسعود دا نام لینے آ عبداللہ بن سلام دا نام لینے آ ایک دو تین چار ہی نہیں چلو یہ تے صحابہ نے نا کدی مہر علی شاہ دا نام نہ لین دے جے نسبت حضور دے نال نہ ہوندی کدی مسلمان باجو بابا فرید دا نام نہ لین دے جے نسبت حضور دے نال نہ ہوندی کدی خواجہ جمیری دا نام نہ لین دے کدی سلطان باہو دا نام نہ لین دے کدی داتل اجمیری دا نام نہ لین دے کدی خواجہ نور محمد چراخی دا نام نہ لین دے جے نسبت حضور دے نال نہ ہوندی ایک دو تین چار ہی نہیں بلکہ میں سادہ بات کر دینا اسی جی دے نال وی پیار کیتا ہے اور جنوں جو ہی ملیا میں حضور دی وجہ تو ملیا ہے تاں ہی تے میں کہنا چاہنا سرورے کونین دا جیڑا دیوان ہو گیا جنے جوان بیٹھے ایک بار ہتھاں دے پرچم بناؤ ذرا انج میں جھنڈے لہرائی دے نے سستی دور ہو جائے انج ہاتھ اٹھا کے آکھو سرورے کونین دا جیڑا گیا سرورے کونین دا جیڑا چلو سارا شعر نہ پڑھو لیکن دیوانہ ہو گیا ایدنا دیوانہ بن کے آخنا ہے پہلا حصہ میں پڑھا گا آخو ذرا سرورے کونین دا جیڑا جوانوں سینے کا گل آ کے آخو ذرا سرورے کونین دا جیڑا گیا سرورے کونین دا جیڑا رب کعبہ رب کعبہ دی قسم او دا زمانہ ہو گیا رب کعبہ رب کعبہ دی قسم او دا آیا تطہیر ہے شاہد کلا میں پاک میں کی عرفایا لا عرفایا لا میرے آقا دا کرانا ہو گیا عرفایا لا عرفایا لا عرفایا لا میرے آقا دا عرفایا لا انما یرید اللہ لیدخل علیکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا عرفایا لا عرفایا لا آنکھو ذرا عرفایا لا عرفایا لا میرے آقا دا آ مسلمان بھائیو عرض کرنا پیا جدی نسبت امام الانبیاء دے نال ہوگی اسی او دے گیت گانے آ اسی او نال پیار کرنے آ انہاں نال محبت کرنے آ انہاں دا نام لینے آ آؤ میں کہ لد خران دا اشارہ دینا چاہنا میرے خالق نے احسان فرمایا بسم اللہ الرحمن الرحیم قرآن سن کے بولو سبحان اللہ سبحان اللہ لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد اللہ فرماتا سونے جتھے تیرے قدم لگنے مینو اس شہر دی قسم ہے مینو اس شہر دی قسم ہے محدث ابن جوزی رحمت اللہ تعالی نے آ فرما دے نے انما یقسم بالطیب قسم ہمیشہ پاک چیز اٹھائی جاندی ہے طیب چیز اٹھائی جاندی ہے لوگوں سوچو مصطفیٰ کریم علیہ السلام دے قدمہ نہ لگن والی
جے قدم مکے چ لگے تے مکہ پاک ہو گیا، جے مدینہ شریف وچ لگے تے مدینہ شریف پاک ہو گیا، جے بدر دی وادی چ لگے تے بدر دا میدان پاک ہو گیا، احد دے میدان چ لگے تے احد دا میدان پاک ہو گیا، حدیبیہ تے لگے حدیبیہ دا میدان پاک ہو گیا۔ لوگو جتھے جتھے میرے آقا دے قدم شریفین لگے نے او جگہ پاک ہو گئی۔ اللہ فرماندا سونیا جتھے تیرے قدم لگے نے مینو یوں نہ راواں دی قسم ہے، مینو یوں نہ تھاواں دی قسم ہے، تے قسم ہمیشہ پاک چیز اٹھائی جاندی ہے۔ لوگوں سوچو جے قدمہ تھلے لگ آن والی زمین پاک ہے، مصطفیٰ دے سینے نہ لگن والے مولا علی کنے پاک ہون گے۔ تھوڑا سوال، اگر میرے آقا علیہ السلام دے قدم شریف دے نال مس ہون والی، ہن ذرا دھیان رکھیا جائے، قدم تھلے نے میرے آقا علیہ السلام دے قدماں نہ لگن والی جے زمین پاک ہے، جے زمین دی نسبت ہوے تے پاک ہو جائے، میرے مصطفیٰ دے قدماں دا کی مقام ہوے گا؟ آقا دیاں پنڈلیاں دا کی عالم ہے؟ حضور دی ران مبارک، آقا دا پیٹ، آقا دا سینہ، آقا دے بازو، میرے آقا دے ہاتھ، ہتھاں دیاں یونگلیاں، میرے آقا علیہ الصلوۃ والسلام دا، حضور دی ساری ذات ترا سامنے رکھو تے قدماں نہ لگن والی زمین پاک ہے۔ تے میں تے اس ہستی دی گل سنا رہا جدے بارے میرے آقا نے لب کھولے تے حضور علیہ السلام نے فرمایا۔ لوگو دھیان نہ میری گل سنیا جے، میرے آقا دا انداز تے ویکھونا، حضور اسلام علی ولی اشارہ کر کے کہہ رہے نے، علی لحم کا لحمی جسم کا جسمی، علی تیرا خون میرا خون ہے، تیرا جسم میرا جسم ہے، علی دا خون میرا خون ہے، علی دا جسم میرا جسم ہے، قدماں نال لگن والی زمین اللہ نو سونی لگدی ہے، اللہ نو سونی لگدی ہے، مصطفیٰ دے جسم نال لگن والے علی کڈے سونے لگدے ہون گے۔ چلو میں ایتھے بھی حدیث پیش کر دینا، سرکار مدینہ سرور قلب و سینہ صلی اللہ تعالی علیہ وسلم نے صاف فرمایا، لوگو جنہیں میرے علی نال پیار کیتا انہیں میرے نال پیار کیتا، جنہیں میرے نال پیار کیتا انہاں خدا نہ پیار کیتا، جنہاں علی نہ بغض رکھیا انہاں میرے نہ بغض رکھیا، جنہاں میرے نہ بغض رکھیا انہاں خدا نہ بغض رکھیا، تاں کہ اسی علی پاک دا نام لینے آ اور یہ کہنے آ، دم دم ہر ویلے اسا علی علی کہنا اے، دم دم ہر ویلے اسا انج نہیں انج نہیں، جنہیں کہنا در ہاتھ کھڑا کرو، ہمیں پتہ لگے ہر بندہ ہاتھ کھڑا کرے جنہ جدا دل کرتا ہے پیا، ماشاءاللہ او بندے نے نہیں چکے، چک لیا چک لیا، ماشاءاللہ آکھو ذرا، دم دم ہر ویلے اسا علی علی کہنا اے، گل سنو، مولا علی پاک دا نام لینا تے ہاتھ چک کے لینا، علماء تشریف فرمانے پوچھو علی پاک دا نام ہاتھ چک کے لینا آقا دی سنت ہے، میں دیکھنا چاہنا کیڑا کیڑے جڑا حضور دی سنت بھی ادا کر لے علی پاک دا نام بھی لے، دم دم ہر وے لے اسا علی علی کہنا اے، دم دم ہر وے لے اسا علی علی کہنا اے، دم دم ہر وے لے اسا منکرانو پتا لگ جائے، اج مولا علی دا جشن منایا جا رہے، اپنا بستر چھوڑیا، اپنا گھر بار چھوڑیا، اپنی مصروفیاں چھوڑیے، ہر شے چھڈ کے ایتھے بہ کے قبلہ پیر صاحب نو بلایا، علماء نو بلایا، ند خانہ نو بلایا، اسٹیج بنایا، اے پنڈال سجایا، کدے واسطے آ جو، دم دم ہر وے لے اسا نعرہ حیدری، دم دم ہر وے لے اسا علی کہنا اے، علی دے نام تے ہاتھ کھڑا کرو، ذرا ہاتھ کھڑا کر کے آکھو، ویکھو کوئی ایم پی اے دے نام تے ہاتھ چکدا ہے،
کوئی ایم این اے دے ناں تے ہاتھ چکدا ہے سنیو اللہ دا شکر ادا کرو اسی کسے اور دنیا دار واسطے نہیں نبی دے ویر واسطے حد جا رہے ہیں ارے کر دم دم ہر ویلے علی علی کہنا میں خود چپ کراں گا تہاڈی آواز سننا چاہنا اور رسے جمالے علماء نو سنانا چاہنا اچھی زور نال سینے دا دل لاکیا خود را میں چپ کراں گا تساں کہنا ہے دم دم ہر وے پانچ تن دے ناں دا پانچ واری ہاتھ چوکے نہ زور کٹ لانا ہے نہ ہاتھ تھلے کرنا ہے پتہ چل گیا جی جشن منایا جا رہے دم دم ہر وے لے علی علی کہنا اے دم دم ہر وے لے اسا علی علی کہنا تین واری باقی رہ گیا خود را دم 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 ہر وے واہ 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 آخری بری رہ گیا دم دم صرف علی علی کرن آیا علی علی کرو پتا چل جائے باقی علی علی ہوئی ہے دم دم ہر ویلے علی کہنا دم دم ہر وے پنڈی والے اللہ تمہیں مدینہ شریف کی سیر کرا دے اے قافلے رب مدینہ شریف لے جائے تے سارے راہ کہندے جانا ہے دم دم ہر وے دم دم ہر وے دم دم ہر ویلے ساڈا تے کیدا سی آنیا لالچ نہ دیو دردی پاندی نو کی کرنا ہے سونے نو کی کرنا ہے چاندی نو کیوں پیری علی ساڈا پیری علی ساڈا زیور تے کہنا ہے دم دم ہر ویلے علی علی کہنا بھول گئے ہو بھول گئے ہو کوئی نہیں پھڑ کے لے جاندا علی علی کر رہے ہیں وہ پھڑ کے لے بھی جائے اسا تے اوتھے بھی کہنا ہے دم دم ہر ویلے دم دم ہر ویلے چہرے ول ویکھنا وی عبادت علی دے چہرے ول ویکھنا عبادت ام المومنین صدیق باپ دی صدیقہ بیٹی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ایک دن سوال کر دیا نے بابا جان اے پیارے ابو بکر صدیق میں جدوں ویکھیا ہے علی سامنے بیٹھے ہون تسی ٹک ٹکی لا کے علی دے چہرے ول ویکھی جاندے ہو میں جدوں ویکھیا ہے تسی نظراں جما لیندے ہو نظراں جما لیندے ہو جی میں ٹک ٹکی لا کے کسے شے نوں ویکھیدا ہے ٹک ٹکی لا کے انج نظراں جما لیندے ہو تے اک
ਅੱਖਾਂ ਵੀ ਛੇਤੀ ਨਹੀਂ ਝਬਕਦੇ, ਬਸ ਅਲੀ ਪਾਕ ਦੇ ਚਿਹਰੇ ਵੱਲ ਵੇਖੀ ਜਾਂਦੇ ਹੋ। ਪੁੱਛਣ ਵਾਲੀਆਂ ਹਜ਼ਰਤ ਆਇਸ਼ਾ ਸਦੀਕਾ ਨੇ ਤੇ ਪੁੱਛਿਆ ਕਿਹਨਾਂ ਨੂੰ ਜਾ ਰਿਹਾ ਹੈ? ਅਬੂ ਬਕਰ ਸਦੀਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ, ਵੇਖ ਜ਼ਰਾ ਐਵੇਂ ਤੂੰ ਇਖਲਾਫਾਤ ਪੈਦਾ ਕਰਦਾ ਫਿਰਨਾ ਹੈ, ਐਵੇਂ ਸੁਣ ਪਾਇਆ ਹੈ, ਵੇਖ ਮੇਰੇ ਸਦੀਕ ਦਾ ਕੀਦਾ ਕੀ ਹੈ, ਮੈਂ ਵਿਖਾਉਣ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਹਾਂ। ਅਬੂ ਬਕਰ ਸਦੀਕ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਆਇਸ਼ਾ ਤੈਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅਲੀ ਜਨੇ ਇਬਾਦਾ, ਅਲੀ ਦੇ ਚਿਹਰੇ ਵੱਲ ਵੇਖਣਾ ਵੀ ਇਬਾਦਤ ਹੈ। ਐ ਆਇਸ਼ਾ ਮੈਂ ਅਲੀ ਦੇ ਚਿਹਰੇ ਵੱਲ ਵੇਖ ਕੇ ਇਬਾਦਤ ਪਿਆ ਕਰਨਾ, ਮੈਂ ਅਲੀ ਦੇ ਚਿਹਰੇ ਵੱਲ ਵੇਖ ਕੇ ਇਬਾਦਤ ਪਿਆ ਕਰਨਾ ਵਾ। ਤੇ ਇਬਾਦਤ ਤੇ ਕਰਦੇ ਨੇ ਪਏ, ਵੇਂਦੇ ਨੇ ਪਏ, ਤੇ ਐਵੇਂ ਕਹਿ ਲੈਂਦੇ ਆ, ਨਾਲੇ ਵੇਂਦੇ ਨੇ ਨਾਲੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਦਮ ਦਮ ਹਰ ਵੇ ਲੇ ਅਸਾਂ, ਦਮ ਦਮ ਹਰ ਵੇ ਲੇ ਅਸਾਂ। ਔਰ ਅਗਲੀ ਹਦੀਸ ਸੁਣੋ, ਇਮਾਮ ਅਲੰਬੀਆ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਇਹਦੇ ਬਾਅਦ ਨਾ ਵੇਖਣ ਦੀ, ਇੱਥੇ ਵੇਖਣ ਦੀ ਬਾਤ ਮਹਦੂਦ ਹੋ ਜਾਣੀ ਸੀ। ਗੈਬ ਤਾਂ ਨਬੀ ਕਰੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਪਤਾ ਸੀ, ਇੱਕ ਵੇਲਾ ਆਉਣਾ ਮੈਂ ਰਾਵਲ ਪਿੰਡੀ ਦੇ ਵਿੱਚ ਫਲਾਂ ਫਲਾਂ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਮੇਰੇ ਆਸ਼ਕਾਂ ਨੇ ਮੇਰੇ ਵੀਰ ਅਲੀ ਦੇ ਨਾਂ ਦੀ ਮਹਿਫਲ ਸਜਾਣੀ ਹੈ, ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਤੇਰੇ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਜਿਹੜਾ ਜੁਮਲਾ ਰੱਖਿਆ, ਇਹ ਤੇ ਬਾਸੀ ਨਾ ਵੇਖਣ ਦੀ। ਅਲੀ ਨੂੰ ਤੇ ਮੁਕਦਰਾਂ ਵਾਲਿਆਂ ਨੇ ਵੇਖਿਆ, ਹੁਣ ਅਸਾਂ ਵੇਖਿਆ ਤੇ ਨਹੀਂ, ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਆਕਾ ਇਸਲਾਮ ਨੇ ਉਸ ਇਬਾਦਤ ਅੰਦਰ ਤੈਨੂੰ ਮੈਨੂੰ ਵੀ ਸ਼ਾਮਿਲ ਕੀਤਾ। ਹਜ਼ੂਰ ਇਸਲਾਮ ਨੇ ਅਗਲਾ ਜੁਮਲਾ ਬੋਲਿਆ, ਫਰਮਾਇਆ ਅਸੀਂ ਕਰੋ ਅਲੀ ਜਨ ਇਬਾਦਾ। ਲੋਕੀ ਆਉਂਦੇ ਨੇ ਕਿਉਂ ਮਹਿਫਲਾਂ ਸਜਾਈਆਂ ਨੇ, ਕਿਉਂ ਜਸ਼ਨੇ ਅਲੀ ਮਨਾਉਂਦੇ ਫਿਰਦੇ ਹੋ, ਕਿਉਂ ਕਰਦੇ ਹੋ? ਸੁਣੋ ਜ਼ਰਾ, ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅਲੀ ਦੇ ਚਿਹਰੇ ਵੱਲ ਵੇਖਣਾ ਵੀ ਇਬਾਦਤ ਹੈ, ਅਲੀ ਦਾ ਨਾਂ ਲੈਣਾ ਵੀ ਇਬਾਦਤ ਹੈ, ਅਲੀ ਵੱਲ ਵੇਖਣਾ ਵੀ ਇਬਾਦਤ ਹੈ, ਅਲੀ ਦਾ ਨਾਂ ਲੈਣਾ ਵੀ ਇਬਾਦਤ ਹੈ, ਫਰਿਸ਼ਤ ਦਾ ਨਾਂ ਲੈਣਾ ਵੀ ਇਬਾਦਤ ਹੋਵੇ, ਸਮਝੋ ਖਾਲੀ ਸ਼ੇਰ ਹੀ ਨਹੀਂ ਤੁਸੀਂ ਇਬਾਦਤ ਕਰ ਰਹੇ ਹੋ। ਆਖੋ ਦਮ ਦਮ ਹਰ ਵੇ ਲੇ ਅਲੀ ਕਿਹੜਾ ਏ। ਵਾਹ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਮਾਹੌਲ ਬਣ ਗਿਆ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ, ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਹੋਰ ਬਣ ਜਾਏ ਤਾਂ ਮਜ਼ਾ ਆ ਜਾਏ। ਦਮ ਦਮ ਹਰ ਵੇ ਲੇ ਦਮ ਦਮ ਹਰ ਵੇ। ਅੱਛਾ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਣਾ ਅਸੇਜ ਵਾਲੇ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮੈਨੂੰ ਬੜੀ ਦਾਤੋਂ ਨਵਾਜ਼ ਰਹੇ ਨੇ, ਲੇਕਿਨ ਇੱਕ ਵਾਰੀ ਮੇਰੇ ਦਿਲ ਦੀ ਖਾਹਿਸ਼ ਹੈ ਅਸੇਜ ਵਾਲੇ ਹੱਥ ਚੁੱਕੇ ਇੱਕ ਵਾਰੀ ਸੁਣਾਉਣ, ਤੇ ਤੁਸੀਂ ਸੁਣੋ ਜ਼ਰਾ, ਫਿਰ ਤੁਸੀਂ ਸੁਣਾਉਣਾ ਹੈ। ਅਸੇਜ ਵਾਲੇ ਸਾਰੇ ਆਖੋ ਜ਼ਰਾ ਮੌਲਾ ਅਲੀ ਦੇ ਨਾਂ ਤੇ, ਦਮ ਦਮ ਹਰ ਵੇ ਲੇ ਹੁਣ ਫਿਰ ਤੁਸੀਂ ਪੜੋ ਜ਼ਰਾ, ਦਮ ਦਮ ਹਰ ਵੇ ਅਲੀ ਅਲੀ ਕਹਿਣ। ਕੌਣ ਮੌਲਾ ਅਲੀ? ਸ਼ੇਰ ਖੁਦਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ। ਮੌਲਾ ਅਲੀ ਨੇ ਫਜਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ, ਕਿਹੜੀ ਨਮਾਜ਼? ਫਜਰ ਦੀ। ਮਾਲੂਮ ਹੋਇਆ ਮੌਲਾ ਅਲੀ ਨਮਾਜ਼ੀ ਸਨ। ਮੌਲਾ ਅਲੀ ਆ ਜਿਹੜੇ ਖਾਲੀ ਸੂਟੇ ਲਾ ਕੇ ਅਲੀ ਅਲੀ ਅਲੀ, ਇਹ ਕੀ ਤਰੀਕਾ ਹੋਇਆ? ਅਲੀ ਦਾ ਨਾਂ ਲੈਣਾ ਤੇ ਇੰਜ ਜਨਾਬ ਉਹ ਸੂਟੇ ਲਾ ਕੇ ਨਹੀਂ। ਆ ਸੁਨੀਆਂ ਕੋਲ ਬਹਿ, ਤੈਨੂੰ ਦੱਸੀ ਅਲੀ ਅਲੀ ਕਿਵੇਂ ਕਰਨੀ ਹੈ। ਕਰ ਜਾ ਜਿਸਮ ਪਾਕ, ਕਰ ਵੁਜ਼ੂ, ਕਰ ਟੋਪੀ ਸਿਰ ਤੇ ਸਜਾ, ਅਦਬ ਨਾਲ ਬਹਿ ਤੇ ਫਿਰ ਮੌਲਾ ਅਲੀ ਦਾ ਨਾਂ ਲੈ, ਫਿਰ ਮੌਲਾ ਅਲੀ ਪਾਕ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੋਵੇ। ਇਹ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅੱਲਾਹ ਨੇ ਇਹ ਵੀ ਸ਼ਰਫ ਸਾਨੂੰ ਦਿੱਤਾ ਹੋਇਆ ਹੈ। ਫਜਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ, ਮੱਕੇ ਦਾ ਇਲਾਕਾ ਹੋਵੇ ਤੇ ਮੱਕੇ ਦੀ ਗਰਮੀ ਆ ਜੀ, ਅਦਰਾਜ ਜਾਣਦੇ ਨੇ ਕਿ ਇਹ ਤੇ ਕੁਝ ਵੀ ਗਰਮੀ ਨਹੀਂ, ਮੱਕੇ ਦੀ ਗਰਮੀ ਇਹਦੇ ਨਾਲ ਕਈ ਗੁਣਾ ਜ਼ਿਆਦਾ ਹੈ, ਤੇ ਸਖਤ ਗਰਮੀ ਦੇ ਦਿਨ ਇੱਕ ਬੰਦਾ ਦਰਾਸ ਕਰ, ਲੰਬੇ ਕੱਦ ਦਾ ਬੰਦਾ, ਪੂਰੇ ਜਿਸਮ ਤੇ ਉਹਨੇ ਲੋਹਾ ਪਾਇਆ, ਸਿਰ ਤੇ ਵੀ ਲੋਹਾ, ਪੂਰਾ ਜਿਹੜਾ ਜੰਗੀ ਲਿਬਾਸ ਹੁੰਦਾ ਨਾ ਉਹ ਪਹਿਨ ਕੇ ਆਇਆ, ਹੱਥਾਂ ਤੇ ਉਹਨੇ ਲੋਹੇ ਦੇ ਜੰਜੂ ਪਾਈ, ਹੱਥ ਵਿੱਚ ਤਲਵਾਰ ਫੜੀ ਤੇ ਬੜੀ ਆਕੜ ਨਾਲ ਨਾ ਬੜਾ ਬੜੇ ਗੁੱਸੇ ਨਾਲ ਸਿੱਧਾ ਹੀ ਤੁਰਿਆ,
آن کے نتے مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دے سامنے کھڑا ہو گیا تے بڑے عجیب جے لہجے نال عجیب جے لہجے نال بڑی آکر نال بڑے طنزیہ انداز نال آندا ہے علی کتھے مولا علی نے دے ول ویکھیا تے فرمایا بندہ باہروں آوے بولے تے چج نہ سہی نہیں سمجھے گل میری بندہ باہروں آوے بولے تے چج نہ سہی مولا علی نے فرمایا کم کیا واقعہ اتنا دلچسپ ہے تم سنو گے ایمان تازہ ہو گا ایمان تازہ ہو گا پر میں کام کیا پھر اسے لہجے نال بڑا اچھی ساری سینہ تان کے نا آندا سنیا بڑا پہلوان ہے مولا علی پھر فرمان لگے ہاں حضور دا غلام ہے چنگا پہلوان ہے مولا علی دا غلام میرے آقا دا غلام ہے تے چنگا پہلوان ہے اپنا تعارف نہیں کرایا اپنا نام نہیں دسیا آندا بس اونوں ملن آیا تے فرمایا کیا نہ کیا آندا او دن کشتی کرنی علی نال کشتی کرنی اوئے ہوئے ہوئے مولا علی دا مقابلہ کرنا تے شیر خدا ایویں نہیں آکھیا شیر بن کے آکھو سبحان اللہ مولا علی شیر خدا نے جدو اودے ول ویکھیا نا تے اس آکھیا نا میں علی نال کشتی کرن آیا میرا اودا نام سن سن کے میرے کان پک گئے مایا جے چھڑنا نہیں اس علی نوں اودا مقابلہ کر کے جانے اونوں شکست دے کے جانے میں بڑا وڈا پہلوان ہاں زندگی گزر گئی پہلوانی کردے ہاں ابو نور محمد بشیر کوٹلی لوہارا علی رحمت اللہ تعالیٰ لے علماء جاندے نے نام مستند عالم دین گزرے نے سیالکوٹ دے علاقہ دے اندر او جڑا بھی واقعہ ہوندہ سی نا اس واقعہ نو ایک شیر دے اندر بند کر دیندے سن لمبے چوڑے واقعہ نو نا جویں رومی کشمیر میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ لے کسے گل دی سمجھ نہ آوے تے میاں صاحب دا شیر پڑھ لو تے ساری گل دی سمجھ آ جاتی میاں صاحب ساری گل دی سمجھ آ جاتی ابو نور نے نا اس مقام تے قلم اٹھایا جڑا مولا علی نے انہوں جواب دیتا جے تہاڈا ذوق اجازت دے وے تے میں سناواں انہاں کی آکھیا ہے واہ واہ ابو نور محمد بشیر کوٹلی لوہار علی رحمت اللہ تعالی نے قلم اٹھایا مولا علی شیر خدا نے ویکھ کے فرمایا او تو علی نہ لڑنا آ گئے تو علی نہ کشتی کرنا آیا جا واپس چلا جا تیری قسمت ماری تیرا دماغ خراب ہو گیا تو علی نہ لڑنا آیا او تو علی دا مقابلہ کرنا آیا علی پاک نے فرمایا تو علی سے لڑ سکے تیری عقل کا یہ پھیر ہے تم علی سے لڑ سکے تیری عقل کا یہ پھیر ہے تو شیطان کی لومڑی علی خدا کا شیر ہے تو شیطان کی لومڑی علی خدا کا علی خدا کا علی خدا کا آ مسلمان دا یو ہن اگلی گل سنیا دے جدو یہ نہیں گل ہوئی مولا علی شیر خدا نے فرمایا واپس چلا جا اور تو علی دا مقابلہ نہیں کر سکدا تو علی نہ کشتی نہیں کر سکدا اس آکھے نہیں نہیں میں واپس نہیں جانا میں علی دا مقابلہ کر کے جانے علی نہ کشتی کر کے جانی ہے مولا علی نے جڑی گل کیتی سنیا دے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ایویں نہیں فرمایا انا دار الحکمت والج البابھا انا مدینۃ العلم والج البابھا علی دا علم ویکھو دا علی دی حالت میں خدا مولا علی شیر خدا فرمان لگے چل تو انج کر میرے نہ کشتی کر میرے نہ مقابلہ کر میری جت علی دی جت میری ہار علی دی ہار پہلے تے آندا نہیں نہیں میں علی دا مقابلہ کرنا ہے پھر آندا چلو ٹھیک ہے پہلے تیرے نہ کشتی کر لینا او نہیں جاندا کہ مولا علی اے ہوئی نے آندا ٹھیک ہے مقابلہ شروع ہو گیا کتاباں وچ بات لکھی ہے مولا علی شیر خدا نے او دے ہتھاں وچ ہتھ پائے تے علی نے او دے ہتھاں تے
लोया चढ़िया है। मौला अली दे हाथ रेशम नालो नरमो नाजुक ने उदे हाथा विच हाथ पाए। मौला अली ने उदी एक उंगल जोर न दबाई। मैं क्या जोर नाल नहीं, अली किसे माड़े बंदे दा ना नहीं, अली असदुल्लाह गालिब खुदा दे शेर दा ना है। उस शेर दा ना है जिना एक हाथ दे नाल खैबर दे उस दरवाजे नु उखाड़ के इंज ढाल बना लैंदा है। एक हाथ नाल ढाल बना लैंदा है जिन्हों चाली बंदे हिला ना सकन। एक रिवायत सौ बंदे दे भी अल्फाज ने जिन्हों सौ बंदा हरकत ना दे सके। मुसलमान बाजो अली शेर खुदा रज़ी अल्लाहु ताला अन्हो आपने मैं क्या जोर ना नहीं बस मामूली जिया आहिस्ता जिया दबाया। नतीजा की निकलिया जदों आहिस्ता जिया मौला अली ने दबाया जड़ा उंगला ते जड़ा लोया चढ़िया होया लोया फट गया। उंगली का मास फटिया खून का फुहारा निकलिया। बर्दाश्त ना कर पाया ताब ना लिया सकिया फिर होश हो के जमीन ते गिर गया है। बड़ी देर तो बाद होश आया बड़ी देर बेहोश प्या रहा है। मैं ना छेती होश भी किवें आंदा गिरान वाला खुदा दा शेर है। गिरान वाला खुदा दा शेर है। अखा खुलियां होश आया मौला अली शेर खुदा दे चेहरे ते नजर जमा लिया। उंदरा मेरी मेहनत जाया ना करना ऐस जुमले वास में सारा वाकया सुनाए। मौला अली दे चेहरे ते नजर जमा लिया ने अखा मलदा होया अखा मलदा होया। मौला अली वेखिया ने अबू नूर ने अगला हिस्सा लिखिया वेखियांदा है ऐसी शिकस्त फास तो आज पहली बार है। ऐसी शिकस्त फास तो आज पहली बार है। तो जो दिल ये कहता है कि तू ही हैदर कर रार। ऐसी शिकस्त फाश तो आज पहली बार है। दिल ये कहता है कि तू ही है दर के हाथ जोड़े आंदा मैनू अपना नाम दसो। फरमाया जिदना कुश्ती करना है अली ते मेरा ही नाम है। अली ते मेरा ही नाम है। अली किसे माड़े बंदे दा नाम नहीं। 39 दिन गुजर गए। मेरे आकर सलाम ने जुमला इशा फरमाया कल झंडा ओनू देवांगा जड़ा फाते खैबर हो के आएगा। कल झंडा ओनू देने जड़ा फाते खैबर हो के आएगा। अगला दिन आया उन सहाबा दियां नजरां चेहरे मुस्तफा ते जमिया होईयां ने। मेरा नाम हुजूर दी जुबान ते आ जाए आका झंडा मैनू दे दें झंडा मैनू दे दें। तिशनगी ते वेखोना हर एक दी ख्वाहिश है झंडा मैनू मिल जाए झंडा मैनू मिल जाए। चुके फतेह दी खबर ते हुजूर ने दे छड़ी है झंडा मैनू मिल जाए। इमाम उलंबिया दियां नजरां अपने वीर अली नू तलाश करियां। मेरा अली किथे वे फिर अली आए मुख्तसर ज़ुल्फ़कारे हैदरी पड़ी मुकाबला शुरू हो गया। मरहब नामी वड्डा सारा काफिर अली शेर खुदा सामने खड़े ने बड़े फखर लांदा जनाब तू एवं लड़न आ गया मेरा नाम सुन लै। मौला अली ने फरमाया की ना आंदा मेरी मां ने मेरा नाम मरहब रखिया होया है
मौला अली ने इंज वेख के फरमाया कन खोल के सुन लै जे तेरी मां ने तेरा नाम मरहब रखिया है मेरी मां ने मेरा नाम हैदर रखिया होया है गवाह मदीने की है गली है जिधर भी देखो अली अली है गवाह मदीने की है गली है जिधर भी देखो उसे शौक न ला दे जाके अली अली करो जरा गवाह मदीने की हर गली है जिधर भी देखो अली अली गवाह मदीने की हर गली है जिधर भी देखो अली अली है जिधर भी देखो वो राजदारे खफी जरी है जिधर भी देखो अली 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 शेरे खुदा ने फिर वार कीता ते इको वार च उन्हें वास ले जन्म कर छड़िया हुण तीसरी गल सुननी है शुजात दे हवाले नाल इधर काफरां ने चढ़ाई कर दी मदीना शरीफ उन्हें कहा असा मुसलमानों नूं छड़ना नहीं अज गिन गिन के बदला लैना है अज असा कोई मुसलमान ना दी शायरी रहन देना है अज मुसलमानों नूं सफा हसी तो मिटा देना है ਇਹ ਅਸਮ ਲੈ ਕੇ ਇਹ ਮਿਸ਼ਨ ਲੈ ਕੇ ਕਾਫਰ ਨਿਕਲੇ ਜਦੋਂ ਮੇਰੇ ਅਕਲ ਸ਼ਲਾਮ ਨੂੰ ਪਤਾ ਚੱਲਿਆ ਫਰਮਾ ਸਿਹਾਬਾ ਖੰਦਕ ਖੋਦ ਦਿਓ ਸਿਹਾਬਾ ਖੰਦਕ ਖੋਦ ਰਹੇ ਨੇ ਹੁਣ ਜਿਹੜੀ ਅਗਲੀ ਬਾਤ ਹੋਈ ਕਿਤਾਬ ਚ ਬਾਤ ਮਿਲਦੀ ਹੈ ਵਾਕਿਆ ਬਹੁਤ ਤਵੀਲ ਹੈ ਮੈਨੂੰ ਬੜੇ ਕਿਸਾਨ ਨਜ਼ ਕਰਾਂਗਾ ਇੱਕ ਵੱਡਾ ਸਾਰਾ ਕਾਫਰ ਜਿਹੜਾ 1000 ਬੰਦੇ ਦੇ ਮੁਕਾਬਲੇ ਵਾਸਤੇ ਕੱਲਾ ਹੀ ਕਾਫੀ ਸੀ ਜਿਹਦਾ ਐਲਾਨ ਸੀ ਉਹਦਾ ਇਹ ਚੈਲੰਜ ਹੁੰਦਾ ਸੀ ਕਿ ਮੇਰੇ ਮੁਕਾਬਲੇ ਵਾਸਤੇ 1000 ਨੌਜਵਾਨ ਨੰਗੀਆਂ ਤਲਵਾਰਾਂ ਲੈ ਕੇ ਆ ਜਾਏ 1000 ਦਾ ਲਸ਼ਕਰ ਇੱਕ ਪਾਸੇ ਹੋਵੇ ਤੇ ਮੈਂ ਕੱਲਾ ਇੱਕ ਪਾਸੇ ਹੋਵਾਂ ਉਹਦਾ ਐਲਾਨ ਸੀ ਇੰਜ ਕਹਿ ਲਓ ਜਿੰਨ ਸਿਫਤ ਇਨਸਾਨ बड़ी दहशत वाला बहुत बड़ा पहलवान छाल मार के ना खंद क्रॉस करके सवारी ते सवार क्रॉस करके आन के उच्ची जगह ते खड़ा होके उच्ची सारी आवाज देंदा है ओ मुसलमानों हाल में मुबारक दिल आओ कौन है जड़ा मेरे मुकाबले में आएगा अज मैं चुन चुन के बदला लेना है तुसा बड़ा सताया असा तुहानू छड़ना नहीं जदों आन के उन्हें ललकारिया ना गर्ज मारी उन्हें एक हर बंदा उदा जिस्म डरसा पर दम हो गया इतनी गर्ज नाल बंदा बोलिया जदों उन्हें उच्ची सारी आवाज लाई ना ते हर गुलाम एक दूजे दा चेहरा वेखदा पिया हर सिहाबी एक दूजे का चेहरा वेखदा पिया बस इधर उन्हें आवाज दी ललकारिया मुसलमानों तो फिर मेरे नबी का वीर अली उठिया अली शेर खुदा रज़ी अल्लाह ताला उठ के खड़े हो गए नबी करीम सलाम ने फरमाया अली बैठ जाओ अली बैठ जाओ अली पता नहीं सामने मुकाबले कौन है अली हुजूर का हुक्म पा के बैठ गए उन्हें फिर ललकारिया उस जोश नाल जज्बे नाल उच्ची सारी मौला अली फिर उठ के खड़े हो गए नबी करीम सलाम ने फिर फरमाया अली बैठ जाओ सामने देखो मुकाबले च कौन है इजलिस अली बैठ गए फिर उन्हें तीसरी मरतबा जब ललकारिया ना ध्यान करना मेरे वल इंज मौला अली ने हाथ जोड़ ले सोने लजपाला हो ना रोकना आका हुन रुकिया मेरे आका अली सलाम ने फरमाया अली रोकना तेनू पहले भी नहीं सी इस मकाम तक लेके आना
رکنا پہلے بھی نہیں سی. ان اگلی گل سننا ذرا ایمان تازہ ہوئے گا. مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ سواری تے سوار ہوئے ہیں, تلوار ہاتھ وچ پھڑی. وہ جڑا کہندے سن نا میں 1000 بندے دے مقابلے واسطے کلے ہی کافی ہاں. جن صفت انسان بڑی طاقت تے مان کر والا, اپنے جسم تے مان کر والا, اپنی طاقت تے مان کر والا, اپنی جرت تے بہادری تے دلیری تے مان کر والا. مولا علی شیر خدا سواری تے سوار ہو کے تے جدوں اودے سامنے آن کے کھڑے ہوئے نا, ادھر مولا علی جدو نکلے نا تے الفاظ دے نے روایت دے امام الانبیاء علیہ السلام نے انج ہاتھ اٹھا لے. اچھی بولو دا سبحان اللہ. میرے آقا نے انج ہاتھ اٹھا لے تے دعا کی منگی, یا اللہ علی دے سجے بھی خیر, علی دے کھبے بھی خیر, علی دے اگے بھی خیر, علی دے پیچھے بھی خیر, علی دے تھلے بھی خیر, علی دے اوتے بھی خیر. ایمانداری نہ گل دسے جدے واسطے خیر دیاں دعاواں اللہ دے نبی علیہ السلام نے کیتیاں ہون, او دا کوئی وال وی وینگا کر سکدا ہے؟ بولو تے صحیح. اللہ دے سجے کھبے خیر. مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ سامنے آن کے کھڑے ہو گئے. وہ ابن بھوت پتہ کی آندا ہے, وہ کافر آندا ہے, کہہ کا لا کے نہ ہس کے آندا ہے, او نوجواناں جا تیری چڑھ دی جوانی ہے, تینوں اپنی جان پیاری نہیں؟ فرمایا چپ کر جا, جان نہیں محمد دا دتا ہویا ایمان پیارا ہے, اپنی جان دی پرواہ نہیں. ہن جڑی انہیں اگلی بات کیتی وہ کہن لگا, میں ہر آن والے دیاں 3 گلاں ماننا. کنیاں؟ 3. تسی کنیاں مان دے؟ کوئی مان دے کہ نہیں؟ میں کیا سی تسی اچھی ساری کہنا کرنا سبحان اللہ, تسی بھول گئے ہو نا, پھر گج کے بولو سبحان اللہ. وہ کہنے لگا کہ میں ہر آنے والے دیاں 3 گلاں ماننا. مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ فرمان لگے, تو جھوٹ بولنا تو ایک بھی نہیں مننی, تو ایک بھی نہیں مننی. آندا نہیں نہیں میں مننا. ہن جڑی گل مولا علی شیر خدا نے کیتی ہے نا, او پھر میں وہ حدیث پڑھن لگا تاکہ بعد دا حسن برقرار رہے اور بڑھ جائے حسن. آنا مدینت العلمی و علی جنبابوہا, میں علم دا شہر ہوں, علی دا دروازہ ہے, ذرا علم دا دروازہ دیکھنا. ذرا علی شیر خدا نے جڑے جواب جڑی بات کیتی ہو کی ہے, پہلا جملہ ایسا وزنی پیرا تھلو زمین نکل گئی. آندا میں ہر آن والے دیاں 3 شرطاں ماننا. مولا علی نے فرمایا اچھا پکی گل ہے؟ آندا جی ہاں. فرمایا پھر پہلی یہ, میرے نبی دا کلمہ پڑھتے حضور دا غلام بن جا. کافر نو کیا میرے نبی دا کلمہ پڑھتے حضور دا غلام بن جاندا؟ جی یہ کیویں ہو سکدا ہے؟ جے میں کلمہ پڑھ لاں تے پھر تے گل ہی مگ گئی, امپوسیبل, ایسا ناممکن ہے. مولا علی شیر خدا چپ کر کے آندا جی اے رہن دیو اگلی دسو, اے رہن دیو اگلی دسو. مولا علی فرمان لگے اچھا پہلی تے تو مننی نہیں تے دوجی کیویں منے گا؟ آندا جی نہیں جی میں مننا گا. آپ نے فرمایا مننی تے تو ہے کوئی نہیں, بہرحال میں تم دس دینا. فرمایا دوجی اے وے جمی آیا ہے نا اوہی واپس ٹو جا, جمی آیا اوہی. گل چھوٹی تے نہیں سی, گل بہت بڑی سی. بندہ آن کے خود للکارن والا ہوئے تے وہ چپ کر کے ٹر جائے گل تے پھر بڑی عجیب ہے نا. تے مولا علی نے فرمایا ایسی بات ہوتے منہ تے ماری. فرمایا پہلی گل فرمایا میرے نبی دا کلمہ پڑھ, اس کیا نہیں ہو سکتا. دوجی بات فرمایا پھر جا جمی آیا واپس ٹر جا, اندر نہیں اندر, چلو پہلیاں دو رہن دیو. تیجی دسو میرا ایمان اندر مولا علی ضرور گل سن کے مسکرائے ہون گے, مولا علی ضرور مسکرائے ہون گے. اور کیا ہوئے گا, وہ کھچے جائیے چولے جائیے, کوئی تیرے چکو زمین نہ دی شہ بھی ہے وے. ایڈا بے زمیرا انسان, تیرا کہنا سکھانا ایسی میں 3 گلا مننا, پہلی نہیں مننی دوجی نہیں مننی تے پھر آنا ہوں تیجی دسو, تیجی دسو. آندا جی نہیں جی دسو میں تیجی ضرور مننا گا. مولا علی فرمان لگے ہوں تیرے لیے بھی آسانی ہے, چل پھر تیجی اے ہی ہے آ وار کر. تیجی کی ہے آ وار کر. تھک دینی جگہ ہاتھ کھڑا کرو جڑا جڑا تھک گیا ہے.
ਹੁਣ ਗੱਜ ਕੇ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਰਿਲੈਕਸ ਕਰਨ ਵਾਸਤੇ ਕੀਤਾ ਹੈ। ਮੈਂ ਤੇ ਅੱਗੇ ਬੜਾ ਥੱਕਿਆ ਵਾਂ, ਕੁਝ ਮੈਂ ਰਾਹ ਬੜਾ ਭੁੱਲ ਗਿਆ, ਕਦੀ ਉਹ ਬਾਜ਼ਾਰੇ ਕਦੀ ਉਹ ਬਾਜ਼ਾਰੇ, ਮੈਂ ਤਾਂ ਪੂਰਾ ਪਿੰਡੀ ਅੱਧਾ ਕੁ ਫੇਰਾਂ ਆਇਆ ਮੇਰੇ ਖਿਆਲ ਨਾਲ। ਮੇਰੇ ਬਾਈਆਂ ਨਾਲ ਰਾਬਤਾ ਸੀ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਪੁੱਛੋ, ਮੈਂ ਤੇ ਵਾਹ ਵਾਹ ਫੇਰਾਂ ਆਇਆ ਪਿੰਡੀ। ਚਲੋ ਇਸੇ ਬਾਲੇ ਤੇ ਉਹ ਜਿਹੜੇ ਹਾਲੇ ਤੇ ਮੇਰੇ ਉਹ ਚੱਕਰ ਨਹੀਂ ਲਿੱਥੇ, ਹਾਲੇ ਮੈਂ ਆਪਣੇ ਅਸਲ ਲੈਵਲ ਤੇ ਆਉਣਾ ਹੈ, ਤਕਰੀਰ ਹਾਲੇ ਮੇਰੀ ਸ਼ੁਰੂ ਹੋਣੀ ਹੈ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋਇਆ, ਕਈ ਬੰਦੇ ਸਿਰ ਸੁੱਟ ਗਏ ਨੇ, ਪਤਾ ਨਹੀਂ ਮੌਲਵੀ ਹੋ ਰਹੇ, ਵਾਹ ਵਾਹ ਵੇਲ ਲਾਈਏ। ਮੈਂ ਬਹੁਤ ਮਸਰੂਫ ਹਾਂ ਸਦਕਾ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਾ ਸਫ਼ਰ ਵੀ ਬੜਾ ਲੰਬਾ, ਵਾਪਸ ਜਾਣਾ, ਬਸ ਮੈਂ ਜਲਦੀ ਜਲਦੀ ਬਾਤ ਖਤਮ ਕਰਨ ਲੱਗਾ। ਰਜ਼ੋਕ ਨਾ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਮੌਲਾ ਅਲੀ ਸ਼ੇਰ ਖੁਦਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਸਵਾਰੀ ਤੇ ਸਵਾਰ ਨੇ, ਤੇ ਹੁਣ ਸਿਹਾਬਾ ਦੀਆਂ ਨਜ਼ਰਾਂ ਜੰਮੀਆਂ ਨੇ ਅਲੀ ਦੇ ਚਿਹਰੇ ਵੱਲ। ਇੱਕ ਪਾਸੇ ਕਾਫਰ ਔਰ ਕਾਫਰਾਂ ਦਾ ਵੱਡਾ ਪਹਿਲਵਾਨ, ਇੱਕ ਪਾਸੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਸ਼ੇਰ, ਬਲਕਿ ਖੁਦਾ ਦਾ ਸ਼ੇਰ। ਤਲਵਾਰ ਫੜੀ, ਫਰਮਾਇਆ ਆ ਵਾਰ ਕਰ, ਆਪਣੇ ਢਾਲ ਅੱਗੇ ਕੀਤੀ, ਉਹਨੇ ਵਾਰ ਕੀਤਾ, ਮੌਲਾ ਅਲੀ ਸ਼ੇਰ ਖੁਦਾ ਨੇ ਉਹਦਾ ਵਾਰ ਰੋਕ ਲਿਆ। ਉਸੂਲ ਚੱਲਦਾ ਜੰਗਾਂ ਦੇ ਅੰਦਰ, ਜਿਹੜਾ ਵਾਰ ਰੋਕ ਲਵੇ ਫਿਰ ਅਗਲੀ ਵਾਰੀ ਉਹਦੀ ਹੁੰਦੀ ਹੈ। ਮੌਲਾ ਅਲੀ ਨੇ ਉਹਨੇ ਵਾਰ ਕੀਤਾ ਤੇ ਮੌਲਾ ਅਲੀ ਨੇ ਉਹਦਾ ਵਾਰ ਰੋਕਿਆ। ਜਦੋਂ ਰੋਕ ਲਿਆ ਨਾ ਤੇ ਮੌਲਾ ਅਲੀ ਫਰਮਾਨ ਲੱਗੇ, ਲੈ ਬਈ ਹੁਣ ਤਿਆਰੀ ਕਰ ਲੈ, ਹੁਣ ਨਬੀ ਦੇ ਗੁਲਾਮ ਦੀ ਵਾਰੀ ਆਉਣ ਲੱਗੀ। ਯਾਰੋ ਮੈਂ ਕਿੰਨਾ ਲਫ਼ਜ਼ਾਂ ਨਾਲ ਬਿਆਨ ਕਰਾਂ, ਮੈਂ ਕਿਵੇਂ ਸੁਣਾਵਾਂ ਤੁਹਾਨੂੰ, ਕੀ ਅੰਦਾਜ਼ ਹੋਵੇਗਾ। ਮੌਲਾ ਅਲੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤਿਆਰੀ ਕਰ, ਨਬੀ ਦੇ ਗੁਲਾਮ ਦੀ ਵਾਰੀ ਆ ਗਈ, ਤਿਆਰ ਹੋ ਜਾ, ਹੁਣ ਨਬੀ ਦੇ ਗੁਲਾਮ ਦੀ ਵਾਰੀ ਹੈ, ਖੁਦਾ ਦੇ ਸ਼ੇਰ ਦੀ ਵਾਰੀ ਆ ਗਈ, ਅਸਦੁੱਲਾਹ ਇਲ ਗਾਲਬ ਦੀ ਵਾਰੀ ਆ ਗਈ, ਤਿਆਰੀ ਕਰ। ਉਹਨੇ ਢਾਲ ਕੇ ਕੀਤੀ, ਉਹਦੇ ਸਿਰ ਤੇ ਲੋਹਾ, ਜਿਸਮ ਤੇ ਲੋਹਾ, ਸਵਾਰੀ ਤੇ ਸਵਾਰ। ਮੌਲਾ ਅਲੀ ਨੇ ਵਾਰ ਕੀ ਕਰਨ ਲੱਗੇ ਨੇ, ਐ ਤਲਵਾਰ ਲੈ ਉਠਾਈ ਹੈ, ਅਲੀ ਦੀ ਤਲਵਾਰ ਬਿਜਲੀ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਚਮਕ ਰਹੀ ਹੈ, ਹਵਾਵਾਂ ਫਿਜ਼ਾਵਾਂ ਚ ਲਹਿਰਾ ਰਹੀ ਹੈ। ਹਜ਼ਰਤ, ਇਹ ਮੰਜ਼ਰ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਵੇਖ ਰਹੇ ਨੇ, ਸਿਹਾਬਾ ਵੇਖ ਰਹੇ ਨੇ, ਹੂਰੋ ਗਿਲਮਾਨ ਫਰਿਸ਼ਤੇ ਵੇਖ ਰਹੇ ਨੇ, ਮੇਰੇ ਆਕਾ ਦੇ ਗੁਲਾਮ ਮੌਲਾ ਅਲੀ ਸ਼ੇਰ ਖੁਦਾ ਨੇ ਐ ਤਲਵਾਰ ਉਠਾਈ, ਚੰਪ ਲਿਆ, ਉਹਨੇ ਢਾਲ ਕੀਤੀ, ਅਲੀ ਨੇ ਵਾਰ ਕੀਤਾ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਦਾ ਨਾਰਾ ਮਾਰ ਕੇ ਜਦੋਂ ਵਾਰ ਕੀਤਾ, ਢਾਲ ਲੋਹੇ ਦੀ ਕੱਟੀ ਗਈ, ਤਲਵਾਰ ਸਿਰ ਤੇ ਆਈ, ਸਿਰ ਤੇ ਲੋਹਾ, ਤਲਵਾਰ ਚਲਦੀ ਰਹੀ, ਸਿਰ ਦੇ ਦੋ ਟੁਕੜੇ ਕਰ ਦਿੱਤੇ, ਤਲਵਾਰ ਚਲਦੀ ਚਲਦੀ ਸੀਨੇ ਤੇ ਆਈ, ਸੀਨੇ ਤੇ ਵੀ ਲੋਹਾ, ਲੋਹਾ ਕੱਟਿਆ ਗਿਆ, ਉਹਦੇ ਜਿਸਮ ਦੇ ਦੋ ਟੁਕੜੇ ਕਰ ਦਿੱਤੇ, ਤਲਵਾਰ ਅਲੀ ਦੀ ਉਹਦੀ ਸਵਾਰੀ ਤੇ ਆਈ, ਸਵਾਰੀ ਨੂੰ ਕੱਟਿਆ, ਦੋ ਟੁਕੜੇ ਕੀਤੇ, ਅਲੀ ਦੀ ਤਲਵਾਰ ਰੁਕੀ ਨਹੀਂ, ਤਲਵਾਰ ਚੱਲ ਰਹੀ ਹੈ। ਲੋਗੋ, ਅਲੀ ਦੀ ਤਲਵਾਰ ਚਲਦੀ ਚਲਦੀ ਜ਼ਮੀਨ ਤੱਕ ਆਈ, ਅਲੀ ਸ਼ੇਰ ਖੁਦਾ ਦੀ ਤਲਵਾਰ ਜਦੋਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਪਹੁੰਚੀ, ਹੱਥ ਵੇਗਾ ਵਿੱਚੋਂ ਨਿਦਾ ਆ ਰਹੀ ਹੈ, ਜ਼ੁਲਫਕਾਰੇ ਹੈਦਰੀ, ਰੁਕ ਜਾ, ਰੁਕ ਜਾ, ਮੇਰਾ ਵਜਦਾਨ ਆਂਦੇ ਪਿੰਡੀ ਵਾਲਿਓ, ਅਲੀ ਦੀ ਤਲਵਾਰ ਨੂੰ ਰੋਕਿਆ ਨਾ ਜਾਂਦਾ। ਮੈਂ ਕੀ ਦੱਸਾਂ, ਅਲੀ ਦੀ ਤਲਵਾਰ ਕਿੱਥੋਂ ਤੱਕ ਚਲੀ ਜਾਂਦੀ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਆਨੇ ਵਾਹੇ ਦੇ ਅੰਦਰ ਵਾਸਲੇ ਜਹਨਮ ਕਰ ਦਿੱਤਾ। ਇੱਧਰ ਜਦੋਂ ਸਿਹਾਬਾ ਨੇ ਵੇਖਿਆ, ਹੁਣ ਇਮਾਨਦਾਰ ਨੇ ਇਸ ਗੱਲ ਦਾ ਤੁਸੀਂ ਜਵਾਬ ਦਿਆ ਜੇ, ਜਿਹਨੇ ਆਣ ਕੇ ਪੂਰੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੂੰ ਲਲਕਾਰਿਆ ਹੋਵੇ ਤੇ ਉਹਦਾ ਮੁਕਾਬਲਾ ਕਰਨ ਜਿਹੜੀ ਹਸਤੀ ਗਈ ਹੈ ਤੇ ਆਨੇ ਵਾਹੇ ਦੇ ਅੰਦਰ ਉਹਨੂੰ ਵਾਸਲੇ ਜਹਨਮ ਕੀਤਾ ਹੈ ਤੇ ਸਿਹਾਬਾ ਦੇ ਚਿਹਰਿਆਂ ਤੇ ਕਿੰਨੀ ਕੁ ਖੁਸ਼ੀ ਆਈ ਹੋਵੇ। ਮੇਰਾ ਇਮਾਨ ਹੈ, ਅਬੂ ਬਕਰ ਸਦੀਕ ਨਾਰੇ ਪੇ ਮਾਰਦੇ ਨੇ, ਫਾਰੂਕ ਆਜ਼ਮ ਨਾਰੇ ਪੇ ਮਾਰਦੇ ਨੇ, ਉਸਮਾਨ ਗਨੀ ਮੇਰੇ ਆਕਾ ਦੇ ਗੁਲਾਮ ਸਿਹਾਬਾ, ਅਲੀ ਅਲੀ ਕੀਤਾ ਹੋਵੇਗਾ ਕਿ ਨਹੀਂ ਉਹਨਾਂ ਨੇ। ਚਲੋ ਮੈਂ ਗੱਲ ਨੂੰ ਸਾਦਾ ਕਰ ਲੈਣਾ, ਉਸ ਵੇਲੇ ਸਿਹਾਬਾ ਸਮੇਤ ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੀ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਖੁਦ, ਮੈਂ ਤੇ ਐਵੇਂ ਆਖਾਂਗਾ, ਉਹ ਜ਼ਰਾ ਜ਼ਰਾ ਵੀ ਅਲੀ ਅਲੀ ਕਰ ਰਿਹਾ ਸੀ, ਉਹ ਜ਼ਰਾ ਜ਼ਰਾ ਵੀ ਅਲੀ ਅਲੀ ਕਰ ਰਿਹਾ ਸੀ, ਤੇ ਜੇ ਉਹ ਜ਼ਰਾ ਜ਼ਰਾ ਵੀ ਅਲੀ ਅਲੀ ਕਰਦਾ ਸੀ ਤੇ ਫਿਰ ਅਸੀਂ ਕਿਉਂ ਨਾ ਕਰੀਏ। ਜ਼ਰਾ ਬਲਕਿ ਸਾਡਾ ਤੇ ਇਮਾਨ ਐਵੇਂ, ਅਸੀਂ ਤੇ ਸਲੋਕ ਨਾਲ ਕਹਿੰਦੇ ਹਾਂ, ਮੈਂ ਤੇ ਐਵੇਂ ਕਹਿਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਅਲੀ ਦਾ ਨਾਂ ਲੈ, ਅਲੀ ਪਾਕ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰ, ਅਲੀ ਪਾਕ ਦਾ ਪਿਆਰ ਲੈ ਕੇ ਅਲੀ ਪਾਕ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰ, ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ, ਅਲੀ ਅਲੀ ਕਰ ਤੇਰੇ ਦੁੱਖ ਮੁੱਕ ਜਾਣਗੇ, ਅਲੀ
ऐले कर तेरे दुख मुक जान गए। बस मैं मैक छोड़न लगा आखिरी मतबा सारे जरा हथा परच बना के इंजा अली अली करो मजा याद है आखो अली अली कर तेरे दुख मुक जान गए। अली अली कर तेरे दुख मुक जान गए। अली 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 एक बार सारे अली अली करो अली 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 कर तेरे दुख मुक जान गए। अली अली थोड़ा तेरी मर्तबा ओ लोको थोड़ा तेरी मर्तबा वीर रसूल दा थोड़ा तेरी मर्तबा वीर रसूल दा बाबा हसनैन दाते शोहर बतूल दा। और सुनो मर्तबे कटौन वाले मर्तबे कटौन वाले आपे मुक जान गए। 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 आज नहीं ते कल सारे अली अली कहन गे। अली अली कर तेरे दुख मुक जान गे। अली अली कर तेरे दोस्तों बुजुर्गो भाइयों मैं केड़ी केड़ी गल सुनावा मौला अली पाक शेर खुदा रजी अल्लाह ताला अनहो दी चुके ए मुख्तलिफ मौजूआत ने मौला अली पाक दी विलादत एक अलग दा मौजू है। आप दे नाम ते ही बात की जाए लफ्ज़ अली ते एक अलग दा मौजू बनता है। मौला अली पाक दी जवानी एक अलग दा मौजू है। मौला अली पाक दी सीरत एक अलग दा मौजू है। आप दी सूरत अलग दा मौजू है। आप दी इबादत तिलावत रियाजत सुजात ये सारे वखरे वखरे मौजू बनते ने। बस मैं थोड़ा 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 जो जो खैरात मिल दी गई दरे ज़हरा थी मैं वो थोड़ा थोड़ा बस थोड़े गोश गुजार किया कहन उत्ते बहुत कुछ है बहुत कुछ है। बड़ी वुसत इसके अंदर ये मौजू ही ऐसा है कि सारी रात की सारी जिंदगी भी करते रहिए ये खत्म नहीं हो सकता। अल्लाह की बारगाह में दुआए अल्लाह जो सुनिया अमल की तौफीक अता फरमाए। बहुत ही मशकूर ममनून हाँ मैं मुगल बरादरान दा जिन्होंने इस महफिल को बनाया सजाया। दुआ करना अल्लाह उन्होंने जिंदगी के अंदर बरकत अता फरमाए उन्होंने इस काविश नु जज्बे नु खलूस नु मोहब्बत नु अल्लाह अपनी बारगाह कबूल फरमाए। यार जिंदा सोबत बाकी वाखरो दावा ना।